انڌو آن ڇا؟ اڙي عيدن جمن هي ڪهڙو گڏهه وٺيون ٿا وڃو؟ سرڪس جو ڪو اسپيشل گڏهه آ ڇا؟ اڙي گلو او گلو سڃاڻ پنهنجي يار کي هي حوالي ٿئي. ولد گهوٻاٽو ولد سپاٽو ولد پٽاٽو. هل ڙي ايترا ابا اٿس ڇا؟ اڙي يار گلو گلڻ تون به مشڪري ٿو سمجهين ڇا؟ اڙي مان تو وارو يار حوالي آ حوالي. اي ها جئي تون منهنجو يار حوالي آ ڇا؟ اڙي ڀلي آئين منهنجا مٺڙا نه رو نه رو نه رو. اسان روئي روئي کلايو هو جن کي اسان جا هي حال ڏسي رنا ڪيئن نه هوندا. مون کي روئڻ گهرجي، کلڻ نه گهرجي. ٺيڪ آ، هاڻي ٻئي روئون ٿا، پر جيڪڏهن پوء ڪتا آيا نه ته انهن ڪتن سان پاڻ منهن ڏجانء. ڪتا آيا ته ڪونه. هي جو ڏس ٻه ڍوٻ ڪتا بيٺا آهن. ها يار هڪڙو ٻهڙو ڪتو ٻيو بلٽا. ڏٺو الا ٻنهي جي نه ڏٺو اٿو ته اهي ڏاند جيڏا دوڏا پٽي ڏسو. وري به يار يار کي ڪم آيو. هيڏي گلڻ هي مشڪرا تنهنجي گلا ڇو ڪندا آهن. ماڻهو ته معتبر آن، ڪنڌار آن، دلير آن. هوڏي سڙن ڪيئن ٿا تعريف تنهنجي برداشت ڪونه ٿي ٿئي. اهي ڌوڙ ٿا پائين. هاڻي هلي آ ته توکي وينجهاري سينجهاري شاخ اٿئون ۽ مڙس ماڻهو ڪيان هلي آ. اڙي گلڻ ۽ دشمن واعدا هي سير ٿو پئي جنوري جن جو مهينو جي پاڻي وڌوئي ته کرڙي ڪونه هڻندس پر سر صدقو ٿئي تنهنجي مٿئون هلو پهريون گهرون لٽا کڻي اچان پوء مون کي وينجهار. ها ها هلي آ هلي آ هلو. منافق ماڻهو پئي ٿا پڌرا. ادا عيدن، ادا جمن، گلو ڪاڏي ويو؟ هاڻي هاڻي ته گلو هتي بيٺو هو. جاڏي تون وئين نه، گلو به اوڏي ئي ويو اٿئي. هائو، مون کي ته ڀليڪار ڪرڻ به نه آيو. اڄڪلهه جا يار به صفا بيوفا آهن. هاء هاء. ڪري جو ڪير به ڪونهي. ڏک نه ڪر حوالي، گلو به تو وانگر لاڪپ ۾ سڪ آهي، تڏهن تو وٽ ناهي آيو. پر تون فڪر ڇو ٿو ڪرين، طئي ملڻ جي لاء اسان جو آيا آهيون. توهان ٻنهي جو ٻوٿ اڇو لڳو پيو آ. پهريون پنهنجي لاء طئي جو بندوبست ڪيو، پوء موالي به پري ناهي. هاڻي اچ موالي ته هلون ڳوٺ. سڄو ڳوٺ تنهنجي لاء توا کنيون بيٺو آ. منهنجو مطلب آ ته گلن جا هار کنيون بيٺو آ ته موالڙي اچي ته ان کي ڳچيء ۾ هار پارائي. صابو هار ڏنا. ٻنهي هار پاتا. هلو مون کي هار پارايو. هلو مون کي هار پارايو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.